زندگی وچ مصلیٰ عطا فرمائے۔ بے شک، بے شک۔ تقریباً میرے خیال ہے کہ 17 نمازاں حضور علیہ الصلوٰۃ والسلام دی ظاہری حیات طیبہ وچ صدیق اکبر نے مسجد نبوی وچ پڑھایا ہے۔ بے شک، سبحان اللہ۔ اے مسجد نبوی دے وچ امامت کیتی ہے سیدنا صدیق اکبر۔ اے جیڑھی امامت ہوندی نا مسیتاں والی، میرے ݙیکھا اے مسئلہ ذہن وچ آ ڳئے۔ اے جوانو میرے ݙیکھو، لالا صابر میرے ݙیکھ، اللہ تے محترم، اے مسجد دی جیڑھی امامت ہے نا، امام، اے ہے امامت صغریٰ، یعنی چھوٹی امامت۔ سبحان اللہ، کیا ہے؟ صغریٰ۔ چھوٹی امامت۔ اللہ کے بعد تہاݙی مسیت دا ہووے امام، تے تہاݙی مسیت دا امام 100 روپیہ ونڄے کھا یا مارے چا کوئی کوڑ، تے تہاکوں لڳ ونڄے پتہ، تساں اوندے پچھوں نماز پڑھدو؟ ٻولو۔ تہاݙی مسیت دا امام ہووے، 100 روپیہ مسیت دا کھا ونڄے، تے تہاکوں آکھے بھئی میں تاں کھادا کائنی، میکوں کہیں ݙتا کائنی، تہاکوں لڳ ونڄے آن دوبارہ پتہ۔ یا مولوی صاحب دا مارے کوڑ، ٻیٹھا گھر ہووے تے آکھے میں ملتان ڳیا ودا نماز پڑھ چھوڑا ہے، تے تہاکوں لڳ ونڄے پتہ مولوی صاحب گھر ٻیٹھا، او تساں اوکوں امام کھڑیسو؟ کیوں؟ آکھے مولوی صاحب کوڑ مارے، مولوی صاحب 100 روپیہ کھا ڳئے، لہذا ایندے پچھوں ساݙی نماز نہیں تھیندی۔ میں کہیا اے چھوٹی امامت، امامت صغریٰ، تے جیڑھے ملک دے بݨدن بادشاہ، جنہاں کوں ݙیندے ہو ووٹ، جنہاں کوں حکمران بݨیندے ہو، ہݨ فیصلہ آپ دا کرا ہے، او ہے امامت کبریٰ، او ہے وݙی امامت۔ چھوٹا امام 100 روپیہ کھاوے، اوکوں مسیتوں کڈھ چھوڑیندے، او وݙا امام ملک کھاوے۔ آہا، کیا بات، سبحان اللہ، بے شک، بے شک۔ تبلیغ تے ڳئے ہوسو، تبلیغ تے ڳئے ہوسو، پر میں مسئلہ سمجھا ݙتے۔ بڑی مہربانی۔ اللہ تعالیٰ کوں سمجھ آ ڳئی۔ اے بھی ذرا غور کرا ہے، وݙے چھوٹے امام کوں سدھے کر سڳدے وے، وݙے امام کوں سدھا نہیں کر سڳدے۔ سبحان اللہ۔ ٻولو، ٻولو ذرا۔ سبحان اللہ۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات غلامو، صحابہ نال پیار کرو۔ صدیق اکبر پہلا یار، عمر فاروق ݙوجھا یار، عثمان غنی تریجھا یار، مولا علی سرکار چوتھا یار۔ میرے نبی دے غلامو، آؤ صدیق اکبر میں ہمیشہ پڑھدا رہنا۔ مسلمانو، میرے آقا دے غلامو، او نبی دے دیوانیو، ہر مہینے کوں کہیں ہستی نال نسبت ہے۔ جمادی الثانی دا مہینہ آندے، اساں جناب والا صدیق اکبر دا ذکر کردے ہیں۔ مسلمانو، رجب دا مہینہ آندے، اساں مولا علی سرکار دا ذکر کردے ہیں۔ رمضان المبارک دا مہینہ آندے، اساں زہرا خاتون دا ذکر کردے ہیں۔ مسلمانو، میرے آقا دے غلامو، ذی الحج قربانی والا مہینہ آندے، حضرت عثمان غنی دا ذکر کردے ہیں۔ میرے نبی دے غلامو، محرم دا مہینہ آندے، او مہینے دے اندر اساں حضرت عمر دا بھی ذکر کردے ہیں، امام حسین دا ذکر بھی کردے ہیں۔ اے ساݙا عقیدہ ہے واحد جیڑھا چاراں کوں منیندا ہے۔ آ ہݨ ذرا فیصلہ کرے، کون صدیق اکبر ہے؟ مسلمانو، جݙاں میرے نبی نے اظہار فرمایا، میرے نبی نے نبوت دا اظہار فرمایا ہے، سیدنا صدیق اکبر پہلا یار، نبی دا کلمہ پڑھ کے مسلمان بݨ ڳیا، غلام بݨ ڳیا ہے۔ صدیق اکبر آہدے، یا رسول اللہ، میکوں اجازت ݙیوو، میں تبلیغ کراں، میں تبلیغ دا طریقہ ݙساوݨا ہے، میں طریقہ تبلیغ ݙسݨا ہے، تبلیغ کیویں کریندی ہے؟ او بزرگو، تبلیغ کیکوں ونڄ کریندی ہے؟ ہݨ آپ فیصلہ کرائے ودے۔ سیدنا صدیق اکبر قبلہ نبی کول اجازت منگی ہے، میرے نبی اجازت عطا فرمائی ہے۔ صدیق اکبر ٹر ڳیا ہے، جتھاں ونڄ کے تبلیغ کیتی ہے جوانو، سیدنا صدیق اکبر علاقہ یہودیاں دا ہا، قوم یہودیاں دی ہائی، مولوی یہودیاں دا ہا، جیندا ناں فخاخ یہودی ہائی۔ مسلمانو، صدیق اکبر اوں علاقے دے پاک وے، اڄ انہاں دی عید دا ݙینہوار ہے، عثمان ختم دا، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ختم دا معنی ہے کہ سارا دین مل جاتی ہے۔ او میرے دیکھو، آ جاوݨا ہے سامان۔ مسلمانو، صدیق اکبر دا شیر لوڑ۔ میݙے ݙیکھو میرے جوانو، صدیق اکبر فرمائے، میݙے کول تاں شے دی لوڑ نہیں۔ انہیں آکھیا، ول کیویں آیا ہے؟ فرمایا، فقط میں تہاکوں اسلام دی دعوت ݙیوݨ آیا۔ میں تہاکوں اسلام دی دعوت ݙیوݨ آیا۔ انہیں آکھیا، کیا کرو؟ آہدے، کلمہ پڑھ کے نبی دا مسلمان بݨ جاؤ، اسلام دے داخل ہو جاؤ۔ جیڑھے ویلے صدیق اکبر فرمایا، اسلام دے داخل ہو جاؤ، مسلمان بݨ جاؤ۔ میں تئیں کنے ہک جملہ آکھ کے اڳاں ٹر ونڄݨا ہے۔ او جوانو، میرے ول غور کریسو، انشاءاللہ فیصلہ کرے ذرا۔ صدیق اکبر فرمائے، مسلمان بݨو، کلمہ پڑھو، اسلام دے داخل ہو جاؤ۔ اڄ تے میرے نبی دے غلامو، صدیق اکبر جیڑھا فرمائے، فقط یہودی آہدے، اچھا ابو بکر، جیڑھا اساں کلمہ پڑھوں، اسلام دے داخل ہو جاؤ، مسلمان بݨ ونڄوں، تاں ول ساکوں کرݨا کیا پوسی؟ او ݙٹو جوانو، امیرو غریبو، اے جملہ سݨو، صداقت دا پیکر سیدنا صدیق اکبر فرمیندے، فقط جݙاں کلمہ پڑھ کے توں مسلمان تھیسیں، اسلام دے داخل تھیسیں، جݙاں مسلمان بݨسیں، وأقیموا الصلاۃ، ول نماز پڑھݨی پوسی۔ سبحان اللہ، واہ واہ قرآن، واہ واہ قرآن، سبحان اللہ۔ نہیں ٻولے، کمڑی ڳئے ہو۔ حضرت ابو بکر صدیق دا عقیدہ تبلیغ، آپ فرمیندے، مسلمان جݙاں بݨسیں، ول تیکوں نماز پڑھݨی پوسی۔ او توں کݙاں مسلمان بݨسیں؟ آہا، کیا بات ہے، بے شک، بے شک۔ توں کݙاں بݨسیں؟ صدیق اکبر فرمایا، جݙاں مسلمان بݨسیں، کیا کرݨی پوسی؟ ٻولو لے ٻولو، کیا کرݨی پوسی؟ نماز۔ او ٻولو، کیا کرݨی پوسی؟ نماز۔ پتہ لڳیا، یہودی نماز نہیں پڑھدے، صرف مسلمان نماز پڑھدے۔ سبحان اللہ۔ کون نماز پڑھدے؟ مسلمان۔ اچی ٻولو۔ ہک یہودی دی تے ہک مسلمان دی تھئی ہے ملاقات۔ توجہ میرے ول جوانو۔ او جنہاں کرو، جنہاں موبائل ہن، توجہ کرو۔ یہودی تے مسلمان دی ملاقات تھئی ہے۔ مسلمان کوں یہودی پچھدا پئے، او یار، اے ݙسا، تہاݙی جمعے دے ٹائم نماز تے جمعے دی نماز وچ چوکھے بندے ہوندے؟ جمعے دی نماز۔ مسلمان دا سینہ ایݙا چوڑا تھی ڳیا، او آکھے، جمعے دے ٹائم پیر رکھݨ دی جاہ ہی نہیں ہوندی۔ کیا بات۔ بھاویں خطبے دے ٹائم آندے ہن، آندے ہن۔ سبحان اللہ۔ یہودی دا رنگ اُݙ ڳیا، چیتا رل ڳیا۔ تھوڑی دیر بعد ول پچھا، او آکھے، اچھا، اے ݙسا، تہاݙی فجر دی نماز وچ چوکھے بندے ہوندے؟ سبحان اللہ۔ ٻیٹھے ہو یا وگ ڳئے ہو؟ سبحان اللہ۔ فجر دی نماز وچ؟ اتھاں مسلمان دی پیشانی جھک ڳئی شرم کولوں۔ ہولے ہولے ٻولے، فجر دی نماز وچ اوہے شودے ݙو ترے ٻڈھڑے ہوندے ہن، جیڑھے ساری رات کھنگ کھنگ کے گھر آلیاں کوں سمݨ نہیں ݙیندے، ول مولوی دے ڳاٹے آ لڳدے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ او آکھیا، فجر دی نماز وچ پنج ست بندے ہوندے ہن۔ اس ویلے یہودی قہقہہ ماریا، نعرہ ماریا۔ او آکھیا، اساں یہودی مک ہی نہیں سے سڳدے۔ مسلمان آکھیا، او کیویں؟ او آکھیا، ساݙی کتاباں وچ، مسلمان سوچ، او آکھیا، ساݙیاں کتاباں وچ لکھیا کھڑے، جیڑھا مسلماناں دے مسیتاں وچ فجر دی نماز تے جمعے دی نماز وچ نمازی برابر تھی ڳئے، اے دنیا توں اس ویلے یہودیاں دا ناں مک ویسی۔ سبحان اللہ، کیا بات ہے، بے شک، بے شک۔ کیا بات ہے۔ سمجھ آئی ہے؟ سبحان اللہ۔ نہیں سمجھ آئی؟ سبحان اللہ۔ فرمایا، فجر تے جمعے دی وکلاں وی وچ آ ڳیاں۔ فرمایا، جیڑھے ویلے مسیتاں فل تھی ڳیاں، مسلمان جاڳ پئے، اے نماز والے پاسے ول پئے، یہودی مک ویسن۔ میں تاں آہدا وداں، میں تاں حکومت میݙی منے، ایویں پیسے لیندی پئی ہے، ایویں ایٹم بم بݨیندی پئی ہے، تے ایویں راکٹ بݨیندی پئی ہے، تے ایویں میزائل بݨیندی پئی ہے۔ ایہے پیسے عوام تے لاوے تے بس ہک قانون چا بݨاوے، جیڑھا نماز نہ پڑھے، اوکوں 6 مہینے قید چا ݙیوے۔ ہاں، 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 کیا بات ہے، کیا بات ہے، صدقے۔ سبحان اللہ۔ میں کہ حکومت ہکو قانون چا بݨاوے، جیڑھا نماز نہ پڑھے، بھاویں مرد ہے، بھاویں عورت ہے، اوندی سزا مقرر کرے۔ خدا دی قسم ہے، مسیتاں آباد کرݨا تیݙا کم ہے، تے کافراں کوں ختم کرݨا میݙے رب العالمین دا کم ہے۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ راضی ٻیٹھے ہو؟ سمجھ آندی پئی ہے کہ نہیں آندی پئی ہے؟ سبحان اللہ۔ اور اپݨے نال وعدہ کرو، نماز پڑھسو، مسیت فل کریسو، فجر ویلے وی، شام ویلے وی، جمعے دے ٹائم we. آکھو انشاءاللہ۔ جوان ہتھ کھول کے، جوان ہتھ کھول کے۔ تیرے کول نماز the time نہیں۔ سبحان اللہ۔ تے نہ ٹائم بݨیا اڄ ٹائم۔ بے شک۔ جݙاں ٹائم والے کھس ٹائم گھدا، ول کرسیں کیا اڄ ٹائم۔ تیکوں ٹائم ݙتا ہے رب اپݨے کیتے، گھر رب دے آ اڄ ٹائم، ول ٹائم نہ رہسی کول تیرے، رب کوں منا اڄ ٹائم۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ گونگیاں نے بھی میں مسئلہ بیان کیتے، لال حق میں ول دوبارہ پرچی ݙتی ہے، اے دوبارہ مسئلہ بیان کرو۔ متاں کہیں کوں سمجھ آ ونڄے، ایݙا وݙا مجمع ہے، متاں ݙو بندے ایمان گھنن۔ سبحان اللہ۔ اے جنازہ جیڑھا پڑھدے ہیں، کیا ہے؟ فرض کفایہ۔ ہاں، توں تاں چپ کر، تیکوں تاں پتہ ہی نہ، توں تاں پچھݨ ݙے۔ فرض۔ جنازہ جیڑھا پڑھدے ہو، فرض کفایہ۔ اے جنازہ فرض کفایہ ہے۔ کیا ہے؟ فرض کفایہ۔ ٻولو، ٻولو، فرض کفایہ، کفایہ۔ مطلب، میں اوں ویلے وی آکھیا کہ موچی پورے چوں ہک بندہ آ کے جنازہ پڑھ کے باقی آزاد، انہاں تے کوئی گرفت نہیں۔ ایویں شجاع آباد چوں، ملتان چوں، سعودی عرب چوں، جتھوں وی اینی ون، ایں علاقے دی بات کراں، مسئلہ سمجھائے۔ حضرات محترم، اے فرض کفایہ، فرض کفایہ واسطے تجربہ کیتی ودے ہو تساں وی۔ بندہ ٻیٹھے ملتان، بندہ ٻیٹھے کراچی، اگر کوئی عزیز دنیا توں چلا ڳئے، او ٹیلی فون کیتے، میں آندا پیاں، بھاویں 50,000 روپیہ بھر کے، او کرائے دی کار کر کے، رینٹ تے کر کے جوان پہنچدا پئے، جنازے تے میکوں شامل تھیوݨ ݙیواہے، میں لازمی آساں۔ گرمیاں دا موسم ہے، اے برفاں لا کے، پکھے لا کے جنازہ رکھی کھڑن، او جنازے وچ نہ شریک تھیندی۔ میں کہ فرض کفایہ واسطے ایݙی محنت، گھر تے ناک مسیت کھڑی ہے، فرض عین واسطے کوئی ٹائم نہیں۔ اللہ، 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 سبحان اللہ، اللہ اکبر۔ نماز فرض عین ہے۔ صدقے۔ صورت تے معاف کائنی، جنازہ معاف ہے۔ بے شک، بے شک۔ چار بھرا ہک آ ڳئے، ٻیا نہیں آیا، نال ہی ٻیٹھا بھاویں۔ ہک ہی وستی چوں ہک بندہ اٹھ کے آ ڳئے، باقی وستی والے آزاد۔ لیکن گھر وچ 10 بندے، مرد عورت نماز ادا تھی ڳئی، ہک کوں معافی کائنی، نماز ساریاں کوں پڑھݨی۔ بے شک، سبحان اللہ۔ ساریاں تے فرض ہے۔ لیکن اتھاں آوݨ واسطے تے اتھاں مفت آوݨا پوندے۔ مسیت وچ مفت آوݨا پوندے نا۔ شجاع آباد آویں پٹرول لڳسی، ملتان آویں خرچہ تھیسی گݙی تے، لیکن مسیت گھر دے نال ہے، اتھاں نہیں ویندا، مفت ہے نا۔ دین مفت جو مل کے دے۔ ہائے، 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 اچی تاں ٻولو ذرا۔ سبحان اللہ، سبحان۔ صدیق اکبر فرمائے، مسلمان بݨسیں تاں نماز پڑھݨی پوسی۔ بے شک، نماز۔ نماز پڑھݨی پوسی۔ گھبڑی تے نہیں ڳئے۔ سبحان اللہ۔ میرے بھائیو، جتنا فرض کفایہ واسطے کوشش کریندے ہو، اللہ واسطے فرض عین واسطے آپ بھی کوشش کرو، اپݨی اولاد کوں، گھر والے کوں، گھر والے کوں بھی سمجھاؤ۔ اے صرف مرداں تے نماز فرض نہیں، عورتاں تے بھی نماز فرض ہے۔ ہر عاقل بالغ مرد عورت تے نماز فرض ہے۔ اگر عورت گھر دی نماز نہ پڑھسی، قیامت والے مرد کول پچھا ویسی۔ گھبڑی ڳئے ہو؟ اڄ مولوی صاحب سر لیندے لیندے والی دے بال آندے، پتہ نہیں کیا چکر ہے۔ اچی ٻولو۔ اب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے فرمایا نماز پڑھݨی پوسی۔ انہاں کہ چلو ٻیا کیا کرݨا پوسی؟ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلام صدیق اکبر فرمائے، وآتوا الزکاۃ، پر زکوٰۃ ݙیوݨی پوسی، زکوٰۃ، زکوٰۃ۔ انہیں آکھیا، کتنی زکوٰۃ؟ زکوٰۃ 100 دے وچوں 2.5 روپے اللہ دے ناں تے ݙیوݨا پوسن۔ 100 دے وچوں 2.5 روپے، 100 دے وچوں 2.5 روپے، مطلب 7.5 تولے سونا، 52.5 تولے چاندی تیݙے گھر وچ ہے، سال ٹپ ڳئے، انہاں دی قیمت بݨا، 100 دے وچوں 2.5 روپے اللہ دے ناں تے کڈھ، تیݙا مال پاک تھی ویسی۔ آہا، بے شک، سبحان اللہ۔ اگر ہݨ پورا پورا حساب ہے، دے دور وچ کوئی کول 1 تولہ، 2 تولے نہیں تھیندا۔ ول علماء نے ہک نصاب کڈھے، 35,000 یا 40,000 یا 45,000 اڄ تیݙے گھر وچ موجود ہے، سال لنگھ ڳئے، خرچ نہیں کیتا، اوندے تے زکوٰۃ فرض ہے۔ بے شک، بے شک۔ حق، حق۔ زکوٰۃ دا ٻیا ناں ہے عشر، زمین چوں عشر، او وی ݙیوݨا پوسی۔ بے شک، سبحان اللہ۔ اچھا، سارے لوکاں دے مزے دی بات ہے، کئی شے عشر کڈھیندے تاں ہن، او صرف کݨک دا کڈھیندے، نہ کپاہ دا کڈھیندے، نہ دھان دا کڈھیندے۔ سبحان اللہ۔ میں کہ کݨک زمین وچ تھئی ہے تے دھان اتوں ڈھے۔ سبحان اللہ۔ کپاہ اتوں ڈھے پئی ہے، او زمین وچ تھئی ہے، او جیڑھی شے زمین وچ تھیوے، اوندا 20واں حصہ کڈھ۔ آہا، بے شک۔ او کاکا میݙے ݙیکھ، میں تیکوں زکوٰۃ سمجھیندا ٻیٹھاں، توں اݙے تاڑی ٻیٹھے ہو یار۔ مسئلہ سمجھو، قیامت آندی ولا سزا کوں تاں کہیں ݙسے ڳئے نا۔ اللہ اکبر، صدیق اکبر فرمائن زکوٰۃ ݙیوݨی پوسی 100 دے وچوں 2.5 روپے۔ توجہ جناب میرے والا، اگر زکوٰۃ نہیں کڈھی، بچا ڳیا ہے، اللہ حق کڈھ گھندے، قیامت والے ݙینہہ قبر چ ویسے، مر کے جیڑھے ویلے قبر چ ویسے، ایہو تیݙا مال ہے، لکھاں ہن، کروڑاں ہن، ارباں ہن، کھرباں ہن، ایہو جناب والا نا، ایہو جیڑھا پیسہ ہے، میݙے ݙیکھ نواز میݙے ݙیکھ، قبلہ ایہو پیسہ قبر دے وچ آسی، مولوی صاحب کیویں آسی؟ علماء فرمیندن، گنجا تے اندھا نانگ بݨ کے قبر چ آسی، قیامت تک ایہو تیݙا مال تیکوں قبر چ ٹنگیندا رہسی۔ مسلمانو، اڄ سدھر جاؤ، توبہ کر لو، زکوٰۃ ݙیو۔ اڄ تاں میں حیران تھینداں جوان، اڄ لکھ دے پچھوں میݙا مسلمان 30,000 سود مہینے دا بھریندا کھڑا ہے، خوشی نال ݙیندا کھڑے، لیکن 100 دے وچوں 2.5 روپے ݙیوݨ واسطے کوئی موت پوندی ہے۔ آسن قبراں تے لڳسن خبراں۔ صدیق اکبر فرمیندن زکوٰۃ ݙیوݨی پوسی آ۔ انہیں آکھیا زکوٰۃ کیا ہے؟ فرمایا امیراں کولوں گھدی دی ہے، غریباں وچ ݙیوی دی ہے۔ مسلماناں میرے آقا دے غلام بہ یار، صدیق اکبر نے ایہا ڳل کیتی ہے، اس بے ایمان نے بکواس ماری ہے۔ فخران یہودی آہدے، اچھا صدیق، پتہ لڳیا تہاݙا رب فقیر ہے، اساں امیر ہیں، مالدار ہیں، ایں واسطے ساݙے کول زکوٰۃ منگدے۔ جیڑھے ویلے اس کمینے میݙے رب دی شان ہے، گستاخی کیتی ہے۔ مسلمانو، صدیق اکبر دے چہرے تے جلال ہے، آپ نے کھچ کے تھپڑ ماریا ہے، اوندا منہ پھر ڳیا ہے، تھلے زمین تے آئے، پر جرات نہیں تھئی۔ مسلمانو، صدیق اکبر واپس ول آئے، انہاں پراپوگنڈا کیتا ہے۔ سݨو صدیق اکبر دا شان، مسلمانو، انہاں پراپوگنڈا کیتا ہے، انہاں آکھیا کلہا صدیق، انہاں دی شریعت دے کلاماں دی لوڑ پوندی ہے۔ جلو محمد دے دربار ونڄ کے صدیق تے مقدمہ کریندے آئے، صدیق کولوں بدلہ گھندے آئے، ایکوں بے عزت کریندے آئے۔ قبلہ سارے یہودی جمع تھی کے جیڑھے ویلے مصطفیٰ نبی دی بارگاہ دے وچ آ ڳئے۔ نبی فرمائے، فخاخ کیویں آیا ہے؟ برادری نال لئی ودا ہے۔ آہدے، اے مسلماناں دا نبی آ، تیرے صدیق میکوں تھپڑ مارے، سمجھ آندی پئی ہے کہ نہیں آندی پئی ہے؟ سارے نبی دے صحابہ کوں منیندے ہن، جا کے بولو، تیرے صدیق اکبر دے نوکر ٻیٹھے ہو۔ مسلمانو، میرے نبی فرمائے کیوں؟ آہدے تہاݙے صدیق میکوں تھپڑ ماریا ہے، مینوں بدلہ لے لو۔ میرے پاک نبی فرمائے، تیں وی کجھ آکھیا ہے؟ آہدے مینوں لات و منات دی قسم ہے، میں کجھ نہیں آکھیا۔ میرے نبی فرمائے، صدیق اکبر نوں لے آؤ۔ صدیق اکبر آ ڳیا ہے۔ جوانو، میرے پاک نبی فرمائے، صدیق! جی آقا۔ فرمایا، تھپڑ مارے، سچا آکھ کیویں کوڑ ماریا؟ آہدے کملی والیا، مارے ضرور مارے۔ میرے نبی فرمائے، کیوں مارے؟ آہدے یا رسول اللہ، ایں کمینے میرے رب کوں فقیر سݙے، میرے رب دی شان وچ بے ادبی کیتی ہے، میں صدیق کولوں برداشت نہیں تھیا، تاں کر کے میں تھپڑ ماریا ہے۔ میرے نبی فرمائے، فخاخ حال سݨا۔ آہدے کائنا کائنا، اگر صدیق سچا ہے، ایکوں آکھو گواہ پیش کرے۔ جانی جان نبی فرمایا، ابو بکر! جی سوہݨیا۔ فرمایا، گواہ پیش کر۔ آہدے آقا، علاقہ ایندا ہا، قوم انہاں دی ہئی، اے علاقہ انہاں دا ہا، برادری انہاں دی ہئی، شہر انہاں دا ہا۔ آقا، میں کلھا ڳیا، میرے نال کوئی نہ ہا، میں کیوں گواہ پیش کراں؟ میرے نبی ول فرمائے، فرمایا، گواہی ݙے۔ مسلمانو، آہدے سوہݨیا، گواہ کوئی نہیں۔ میرے نبی فرمائے، گواہ ݙے۔ والے مالدار ہیں، ایں واسطے رب کول ساݙا شان زیادہ ہے۔ معاذ اللہ، اللہ فرمیندے، سوہݨیا، انہاں ظالماں میکوں فقیر سݙے، ایں واسطے میݙے صدیق تھپڑ مارے۔ فرمایا، سوہݨیا، اے سارے یہودی بے ایمان جھوٹے ہن، میݙا صدیق سچا ہے، میں گواہی ݙیوݨ والا رب وی سچا ہے۔ سبحان اللہ۔ کائنات جو پاک نبیاں دے، او صدیق دا رتبہ عالی ہے۔ جیندے ہتھ ٹھیک ہوون صدیق دے نال ہتھ چاوے، جملہ ختم نہ ہووے، ہتھ تیݙے نال، ورنہ دے کتنی محبت ہے تیرے دل دے اندر۔ کائنات جو پاک نبیاں دے، اے صدیق دا رتبہ عالی ہے۔ صدیق صداقت دا منبع، اے صدیق دی شان نرالی ہے۔ جیکوں سفر حشر وچ نال رکھے، اے کل کائنات تے غالی ہے۔ صدیق دا ناں سݨ اوہو ٹھردے، جیندا جسم دا خون حلالی ہے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان صحابہ۔ سبحان اللہ، صدقے، صدقے۔ کیا بات۔ فرمائش نہ کرو بس۔ اچھا، تہاݙے ٹائم وچ تقریر مک ڳئی ہے۔ اے ہݨ بھائی آ کے ہک جملہ، اگر تہاݙا موڈ ہووے، ٹائم ہووے، دلوں ٹائم ہووے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حضور دی عظمت دا جملہ ہے۔ بھائی دی محبت ہے، آکھو تاں میں پڑھاں تاں۔ اچھا، اچھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے تقریر توں ہٹ کے موضوع ہے، حضور دی شان دا جملہ ہے۔ سبحان اللہ۔ اچی ٻولو۔ سبحان اللہ۔ ول ٻولو۔ سبحان اللہ۔ اساں عید کݙاں منیندے ہیں؟ او جݙاں چندر نظر آوے، او ٻولو۔ بے شک۔ ہیں؟ رات کوں 1 جو وڄ ڳئی ہے، حکومت اعلان نہیں کیتا، اساں ٻیٹھے ہیں ٹی وی دے انتظار ہے۔ رات کوں 1 وڄے جو انہاں اعلان کیتے سویرے عید ہے، اساں ہوں ویلے بھڄے بھڄے، کوئی نائی کولوں کوئی بنین گھنݨ، کوئی جراباں گھنݨ، کوئی کتے، کوئی کتے، ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ عید اساں منیندے ہیں چندر کوں ݙیکھ کے۔ تے آؤ ول ہی چندر کول پچھو، تائیں کݙاہیں عید منائی ہے؟ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ محبت کوں سلام یار، وݙے محبت، وݙے، وݙے۔ ہݨ تاں دل کرے تاں میں گھنٹہ ٻیا ٻولاں۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ میں گھنٹے دے نال کیتے بندے آسے پاسے ݙٹھے۔ میں پچھیا عید دے چن کولوں۔ سبحان اللہ۔ میں پچھیا۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ ہک بندہ آکھے، میں قاری صاحب، میں کہیا جی، اڄ کل کے بندے کوں تے سورج نال ہی کاوڑ ہے۔ میں کہیا، میں زیادہ سورج پڑھساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں پچھیا عید دے چن کولوں، تے کسے تینوں وی عید کرائی؟ چن آکھیا، میری زندگی وچ خدا اے جھئی رات وی آیا۔ اللہ راضی ہو، تیری رات یاد ہے۔ او جدوں اشارے تے میں ٹٹ کے عید منائی۔ سبحان اللہ، کیا بات ہے، صدقے۔ محبت سلامت رکھے، تہاݙی عظمت، تہاݙی محبت نوں سلام۔ اللہ کرے اے محبت ہمیشہ سلامت رہے۔ اللہ پاک مالک کائنات۔ سڑدے رہ ڳئے، اے دور دے جھولیاں بھر ڳئے۔ سبحان اللہ۔ بچہ جلال پور پیر والے دا ہے تے ماشاءاللہ اے چوتھے سال دا۔ نماز کیتے، قرآن کیتے، نماز کیتے، قرآن کیتے، نماز کیتے، قرآن کیتے، تے مرد گھر کوں لٹایا ڳئے۔ نماز کیتے، سجدے توں سر نی چایا، نبی نے سجدے توں سر نی چایا تے لمبا کرایا۔ کہیں نماز کیتے، قرآن کیتے، نماز کیتے، قرآن کیتے تے گھر دے گھر کوں لٹایا۔ کہیں تے رہی بارش وسدی لوکو تیراں دی، میݙا پیر آکھے سبحان اللہ، توڑے تن زخماں توں چوریا ہئی، تقدیر آکھے سبحان اللہ۔ آئی وقت اخیر نماز پڑھی تے تقدیر آکھے سبحان اللہ۔ ممتاز بھرا دی لاش اتے ہمشیر آکھے سبحان اللہ۔ نماز کیتے، قرآن کیتے، نماز کیتے،